أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمة ربك خير مما يجمعون۔ زاناں ہمے تئی پرورتگار ءِ رحمت ءَ بہر و تہر کننت؟ ما ایں کہ ما بہر کت آیانی درمیان ءَ آیانی دنیا ءِ روزی، دنیا ءِ زندگی ءِ تہا۔ و ما مزن کت لہتین ءَ آدگہ لہتین ءِ سرا پہ درجہ ءَ دانکہ آ چہ یکدگر ءَ کار بگراں۔ و تئی پرورتگار ءِ رحمت جوانتر انت چہ ہر آ چیزا کہ آ مچ کننت۔ ادا استفہام انکاری ایں و چہ رحمت ءَ مراد نبوت و پیغمبری ایں۔ مطلب اش انت کہ اے کئے انت منی رحمت ءِ بہر کنوک؟ منی مرضی ایں کہ من کیا پیغمبر بکناں و کیا مکناں۔ ہنچو کہ دگہ جاگہے فرمان انت، اللہ اعلم حیث یجعل رسالتہ، سورۃ الانعام آیت 124، کہ اللہ وت جوانتر و شتر زانت کہ وتی پیغمبری ءَ کجا ایر بکنت و کیا بدنت۔ اللہ ءِ گورا اے مال و دولت ءِ بازی ءَ ہچ بستارے نیست۔ مراد چہ رحمت ءَ آخرت ءِ ہما نعمت و وشی انت کہ اللہ ءَ وتی نیکیں و فرمانبرداریں بندیانی واسطہ آمادہ تیار کتگاں۔ بزاں آ نعمت چہ دنیائی نعمتاں 1000 درجہ جوانتر انت، شتر انت۔ پمیشا ہما کمزوریں مسلمان پہ اشیا پریشان مہ باں کہ آ چہ دنیائی نعمتاں زبہر انت، محروم انت، پرچا کہ اللہ ءَ آیانی واسطہ جوانتریں شتریں نعمت آمادہ تیار کتگ کہ آ آیاں آخرت ءَ دست کپاں۔ و دنیا ءِ نعمت ءَ چشیں بنے نیست، ہنچو کہ حدیث پاک ءِ تہا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، لو كانت الدنيا تعدل عند الله جناح بعوضة ما سقى كافرا منها شربة ماء۔ کہ اگہ دنیا ءَ اللہ ءِ نزیک ءَ یک مکسکے بال ءِ قد ءَ ارزشتے، ویلیوے ببتیں، گڑا آئی ءَ کافر ءَ پٹے آپ ہوں نہ وارینت۔ سنن ترمذی و ابن ماجہ، کتاب الزہد۔